السلام علیکم سنگت آک، خوش ارے پین خیر ءِ۔ اسہ مڑد ئسے نا کسہ ءِ کیوہ ای تو نما۔ غور اٹ بنرے تہ انشاءاللہ دا بنو نمے بھی ہم دادے شیئر کیرے کنا کرے کسہ ءِ۔ اسہ بندغ اس اسکہ، یعنی است ٹی کمزور اس اسکہ، تینے تینٹ گلانگا کہ ای دہنو مڑد ئسے اٹ۔ وخت ئسے ٹی ہنا پیشاف ئسے آ توس۔ تو بشام نا ٹائم اسکہ، دا پیشاف نا گند آ دا گھوگڑاک مچ مریرہ بریرہ پیشاف ءِ چوینڈیرہ، دا بسو ہندا پیشاف آ تہ پنچ گھوگڑا توسر۔ دافتے ہرفے خل ئسے اٹ خلک، ہر پنچ ءِ کسفے۔ ہنا مائی ءِ تینا پائے، ای دہنو پہلوان ئسے اٹ، پنچ ارے بسنو کنا پیشاف آ، ای پنچ ئنا پنچ ءِ خلکن۔ پائے شوم دیر نا پیشاف آ بس، آخر امر خلکس تا؟ پائے دا گھوگڑاک افس، دا گڑد کیرک، لڈے مچ کیرک، ہمو بسر پنچ ءِ خلکٹ۔ ای داسہ کاوہ بادشاہ ءِ پاوہ کہ ای پنچ ارے نا مٹ اٹ، بلکہ کنے نوکر اس تے۔ مائی تو خبر اسکہ کہ دانا است ئنا پائے، بے بخت، ای نا است ءِ چاوک، نے ٹی ہچو حال افک، ڈروہی نے ہنپک، اوہنو کاریم کپہ۔ مڑا تو ہنا بادشاہ ءِ پائے، بادشاہ سلامت، پائے جی۔ پائے ای ہندنو پہلوان ئسے اٹ، یعنی پنچ ارے نا مٹ it. پنچ ارے بسنو کنے آ، ہر پنچ ءِ خلکن کسفینٹ، ہنداخسو لائخ ئسے اٹ۔ پائے ہاؤ، پائے جوان۔ پائے دا ٹھیک ءِ، تینا وزیر کیوہ نے مرک۔ پائے ٹھیک ءِ، دا کرے دانا نوکری، ہنا زائیفہ تو صلاح کرے، پائے دہن داسہ بادشاہ کنے نوکری کرے، وزیر تینا کرینے۔ داسہ کرے ای اونا وزیر اٹ، پائے او بے بخت، کنے نا است ئنا خبر ءِ، او دا ہی جنگ ئسے آ مونچو نے، نے ٹی ہچو حال افک، پدا امر کروس؟ پائے آ پاوہ تہ جنگ آتا گدرے۔ پائے تو وزیر اس اخہ نے ہرا مس تو گدریو نے۔ پائے ٹھیک ءِ، آخر ای کاوک۔ ہنا آخر بادشاہ دادے آخر بیا بخٹ کرے، تنخواہ منخواہ تس تن، داسہ پائے دا، داسہ کہ ارے ننا شہر ٹی ننکان اسہ ہندنو نہار ئسے یا بلاسے بریک، ہر نن ٹی اُرا آن بندغ اس کنے کائک۔ انجو کہ ارے نا ڈپٹی ءِ، نی ہنداڑے ڈپٹی تس۔ داسہ مجبور مس، جوانو خبر ءِ، جوانو وزیر اس کریٹ، دا بیگہ کنا حال انت مرو، ہنا زائیفہ تو پائے، پائے نے مون نے مون مرے۔ داسہ تو نی پڑدہ کیک، بروچہ نے کنو ہنو۔ پائے گڑا داسہ امر کیوہ؟ کنتو پائے ای داسہ بروفٹ ای تو نے، داسہ ہن پارتن، پائے جوانو زغم اس ہندنو ایتک کنے کہ دانگی خسو تہ 5 گز اسکا دائیں گڈے، پنچ دانگی، پنچ دانگی ہندنو زغم اس مرے دوٹی کنا۔ ہستین دائیں خسو تہ 5 گز اسکا او یعنی لگیسا کہ ختم کے تا۔ بادشاہ ہست ہست زغم ءِ درے تولفے تہ کہ دا حد آن بریک، داسہ داڑے پختہ، داسہ دانا جان لڑزنگ ٹی ءِ، یا خدا داکا ہتپیس تہ پین تین انکائے اسٹ ئسے کنے نا بنکن نا رسینگا دا ہندن ابوئے کرے، ابوئے تو ہندن اوہن کرے زغم ءِ خسیا جند تہ توسینگا تما۔ سائیں قدرت دانا زغم بھی ہنا ہمیدے لگا تو اینا لخ ءِ گھانڈ کرے۔ دا تسینگا ریخا شلوار ءِ پر کرے۔ ہرے آ صاف تو سما کرے کہ دا شلوار ءِ پر کرینٹ، آخر لڑزسا ہنا۔ اراٹی مائی خنا تو پائے، پائے نے خدا مونے مون کے، داسہ امر کرے نہار امر؟ پائے دے چا ای تسینگانٹ زغم ءِ چا خسانٹ۔ پائے داسہ زغم ءِ کا وترے روزی آ نے، زغم ہناکا مائی ہناکا وری ہندا نہار کرے تمانے لخے تہ کشکانے ہندا زغم، زغم ءِ تہ ہفے۔ ہیس ہنداڑے داسہ شروع کرے سلنگ کہ، کہ وزیر وکیل آتے بادشاہ گدریا۔ پائے اسہ ہربو کہ استیان نہار کسان کنگنے کنتنے، اعلان کرے دائیں، پائے کسا کنتنے۔ پائے اڑے ہنبو پائے مڑدان ہربو کہ امر کریس۔ راہی مسو دا مائی ہرا کہ دا کنی داسہ خدا خلق تہ بور ہرفنگ کہ۔ پائے بڑزا مہ ہنداخہ ہیت کری تو تا پا کنے آ بفیرے، کنے استیان دتر نا گند خلکنے، تینے سلوٹ صاف کروٹ گڑا بروٹ بادشاہ غا۔ بش مس آخر توار کرے کنے آ بفیرے، ای استیان دتر نا گند خلکنے کنے، ای تینے سلوٹ صاف کروٹ گڑا بروٹ۔ سائیں اے ہڑسینگار ہنار بادشاہ ہرفے پائے دہن پارینے، پائے ہبا ٹھیک ءِ، واقعی استیان نہار تو جنگ تسنے تو ضرور تینے صفا کروئی تمو تہ۔ سائیں آخریٹ دادے مائی سلا صاف کرے، پچ آتہ بدل کرے، جوان جوان سلا ٹاپ ٹوپ کرے، زغم ءِ دوٹی تہ تس پائے داسہ ہنک۔ ہنا ایڑے حوال تس کہ دہن بسی آ کنا دہن لاٹو مٹ مسن خلکو لخے تہ دہن چٹفیٹ تن۔ بادشاہ خوش مس کہ دہنو کنے بندغ پہلوان وڈا ملتنے کہ دادے دا بلا اٹ وخت آن کننگ ٹی کس مقابلہ ٹی تہ متو۔ داسہ سائیں لودے پائے داسہ اسہ بھلو فوج اس بننگ ٹی ءِ کنے آ۔ ہملا بادشاہ نا یعنی است ہندادے کہ دانا مائی سخت زیبا اسکہ، ارادہ اس کہ داد پڑدہ مرے، ای ہندانا مائی ءِ برام کے۔ بادشاہ نا خیال ہنداڑے اس۔ تو امر کرے پائے داسہ ہندا کہ ارے فوج بریک، داسہ پھگہ ہنداڑتو مقابلہ۔ ہنا مائی ءِ پائے اولا تو امر مس، داسہ مون کہ مونے، دا تو بندغ ءُ۔ ایڑے توکل آ خدا نا خسیاٹ جند کہ تسینگاٹ، داڑے چا کنے ٹکر ٹکر کرو۔ پائے داسہ روزی نے لگے، امر مرے، نی ہلی آن تہ جوانو ہلی جنگ بازو، زغم اس ہلہ تہ ایتو تہ گڑا برک ہندانگی۔ گڑا ای تینٹ داکان مون تیوہ نے، گڑا کھیس بچیس آخرٹ ای تو نے مہان کیو گدر، پائے صحیح۔ سائیں داکا آخرٹ ہنا ہمیکا بادشاہ پائے کنے جوان جنگ بازو ہلیس نریان اس ایتے کنے۔ زغم اس جوانو ایتے کنے۔ ہیس جوانو نریانہ اس اسکہ جنگ باز ءُ ہلی ءِ تس، داسہ وزیر بادشاہ بھی تس تہ کہ دا ہندن ہلی ءِ ہرفے تہ کہ بالکل کاٹم ءِ تہ بھی کشنگ کیک۔ سائیں ہیس بس داڑے ہلی آ مائی سوار کرے تہ چھکا ہندن تفے تہ کہ ساہ تہ کائے لیکن ہلی آن تمپ۔ مون تس تا خن کہ پائے ہنا کہ مران پاش کرے کہ ہنگان فوج بننگ ٹی ءِ، دادے ساہ ئنا لگا خوف آن دوتے بٹے اسہ درخت ئسے ٹی یرہ داسہ ہنداٹی ای ہلیو تینے ہلی کائے ای بچے ہندا درخت ئنا پانچ گھانڈ مس دانا دوتے ٹی دا ہنداڑے زی آ ہلی نا تسنگا دا ہنداڑے دوک تا ہندا درخت ئنا ٹھال بند۔ فوج کہ خنا کہ دا ہندنوس بننگ ٹی ءِ کہ دا بھلا پانچ ءِ دوٹی تہ دا تو ننے تباہ کیک۔ گڑاس دا ہی نریار، گڑاسے ہلی رسینگا، اے نرسا ہلی اودے لغت خلسا، ایدے، ایدے، آخر فوج الار نرسا واپس پدا ہلی ہراکہ فوج ہڑسینگانے واپس کہ ہڑسینگا ہلی دا ہندا زی آ بارسنے، ہندن ریخانے شلوار ٹی نتان تہ ہلی نا کھرنی تیکہ وہیسا کارہ۔ تسینگانے پاٹ ہندن۔ مائی ہراکہ ہلی ہترک تہ چائس کہ چھٹانے، کھو یعنی کھستنے بھی تسینگو کہ رم کرے ہلی ءِ موہ کرے ہڑسیا ہیس دھڑفے تہ کہ دو خلک یار دا ساہ ارے تن۔ آخر پاٹ ہنداڑے دا دوٹی تہ بارسنو دیر شاغا ہرے آ سما کرے، سما کرے تو دوک تہ ملنگار پاٹ تما۔ پائے داسہ روزی نا لگا دا ہلی ءِ سلو نے سلو امر آخر شروع مس۔ پائے داسہ اول ہلی ءِ سلو صاف کیو کہ بور وزیر وکیل آ روزی آ نے داسہ امر کیو نے مونین مون کیو۔ آخر شروع کرے، آخر ہلی ءِ سلا صاف کرے، ہنگا وزیر وکیل آ مون کریر کہ کائے بادشاہ پہ ہنبو ہربو کہ امر کریس۔ پائے داسہ ہکل ایتے تا کہ بفس بہر خنرہ نے مونین مون کیرہ۔ بتر ریخہ ما تو ای ہلی ءِ سلنگ ٹی it. آخر نیٹ انت کرے۔ ہکل تسا با کنے دتر آ گند خلکنے بفیرے۔ اے ہڑسینگار دا جندے تہ سلا صاف کرے، ہلی ءِ صاف کرے، ہلی ءِ خنس چھڑانے ہنا۔ پائے دا ہلی چھڑانے، پائے سائیں خید ٹی چھڑانے، جنگ ٹی کہ مخلوق ءِ تباہ کریٹ، دا ہی ہی کریٹ۔ بس بادشاہ نا مونا تم پائے بس دا دہنو بہادر اسے، دا ارا بلہ ءِ کنے آن ٹالیا، داسہ کنا ہرا ارادہ کسرہ او متو، داسہ ای تینا مسڑ ءِ برام تیوہ تہ۔ سائیں مچی لگا با پیمنڈ نا انتے برام ءِ آخر دا ءِ مس سائیں شام تما دانا نکاح ءِ خوانار۔ داسہ انت پاریر تہ پائے کہ ارے بادشاہ زادی ہمے ست ماڑ نا زی آ ٹی ہمیڑے کے۔ داسہ ڈاکڑ آتے لگیسا ہن ہمیڑے گڑا زائیفہ تینا نکاح ءِ ماسہ خوانانو۔ دا راہی مس آخر مسڑ ہندن بنگ کہ کنا باوہ نا دہنو اسہ وزیر اسے بھاز بہادرو۔ دا بلائے خلک، دا مخلوق خلک، داسہ کہ ارے بس داسہ ای ہُرو، استے تہ ہُرو۔ دا لگیسا لگیسا آخیریکو ڈاکڑ آن داسہ راست مریک۔ اینا پٹی آ نا کاریم ءِ نن کرے ہجا کہ کرے ہجا ءِ تو دا ابو ءِ کہ ابو ءِ تو کہ ہمودے کہ ڈاکڑ آتے لیٹ پلیٹ ریخسا آک ماسہ بس تما ساہ تینا کسک۔ مائی ہرا ہرا داسہ بریک ایسا آخر صاف تما افک۔ لودے کہ بادشاہ کاو دا سال ما پاش کے مسڑ آ ہنا کہ دا ڈاکڑاک رگو ریخوان پر ماسہ جن تہ ماسہ تمانے۔ تو ہرفے مسڑ آن پائے دہن داکا بس ای خاص ہجا کریر دا شومڑو بس ابو اس کرے ہڑسینگا گڑا خبر اف کہ ہم کرے پائے جوان ءِ خبر اسے۔ بادشاہ گڑا ہرا مائی ہرا کہ زائیفہ تہ ہرا کہ دا کنے تو برام کرو۔ تو بس بادشاہ ءِ پائے نا زیہا کیس کیوک، نی کنا کرے ارے دو اٹ کرے پڑدہ کرینس۔ پین بادشاہ ارے کیس ءِ تینا کروٹ دو اٹ پڑدہ کرینس تن۔ مائی ءِ ہنورا کنے نکاح کیک۔ پائے قسم خدا نا دہن دہن پائے دا اے اللہ یا فوج ءِ تباہ کرے، دا بلا ءِ تباہ کرے، اود کستو داسہ کرے نا مسڑ نا بس راہ بننگا دا کستو دا نما مسیت تو تہ ہر کس نمے آ خطر الو تہ نم خلکرے کسفیرے تہ۔ داسہ وعدہ کہ کنے کنا وارث آتے در سر کر کنے کنا کہ ارے جند ئنا تہ کہ ارے ڈھونڈے تول کہ دنیا ٹی کنے ایتے تہ۔ دنیا آن تول کرے ڈھونڈے تہ ہلک مائی تینے درے سر کرفے۔ دا قصہ ءِ تہ نمے بنفین، دا قصہ ءِ مہالو آن نما بنفتنٹ، دہنو بھی است ئنا امبل مسنو۔ دا قصہ ءِ جوان شیئر کیرے تو تینا کہ ارے سنگت آک۔ السلام۔